Welcome back ناظرين بليٽن جي باقاعده شروعات ڪنداسين اهم خبر سان مشن آء ڪيوب قمر وٽان چنڊ جي پهرين تصوير ملي وئي آهي. چيني عملدارن چنڊ جي پهرين تصوير پاڪستاني عملدارن حوالي ڪري ڇڏي آهي. اسپارڪو اختيارين موجب مشن آء ڪيوب قمر چنڊ جا ٽي چڪر لڳايا آهن. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون مشن آء ڪيوب قمر وٽان چنڊ جي پهرين تصوير ملي وئي آهي. چيني عملدارن چنڊ جي پهرين تصوير پاڪستاني عملدارن حوالي ڪري ڇڏي آهي. اسپارڪو اختيارين موجب مشن آء ڪيوب قمر چنڊ جا ٽي چڪر لڳايا آهن. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، مشن آء ڪيوب قمر وٽان چنڊ جي پهرين تصوير ملي وئي آهي، چيني عملدارن چنڊ جي پهرين تصوير پاڪستاني عملدارن حوالي ڪري ڇڏي آهي، سپارڪو اختيارين موجب مشن آء ڪيوب قمر چنڊ جا ٽي چڪر لڳايا آهن. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، مشن آء ڪيوب قمر وٽان چنڊ جي پهرين تصوير ملي وئي آهي، چيني عملدارن چنڊ جي پهرين تصوير پاڪستاني عملدارن حوالي ڪري ڇڏي آهي، سپارڪو اختيارين موجب مشن آء ڪيوب قمر چنڊ جا ٽي چڪر لڳايا آهن.